اول اے کہ انذر عشیرتک الاقربین، و دومی واخفض جناحک لمن اتبعک من المؤمنین۔ چہ مؤمناں ہما کساں کہ شرک و کفر یلہ داتا، ہزار مصیبتش زرتا و سگگایاں، ہر مصیبتے برداشت کنگایاں، بلے ترا یلہ نہ کناں، پہ اشاں وتی امبازا نرم کن، اشاں گورا بگر۔ بلال پیمیں مردماں، حضرت عمار و یاسر و بی بی سمیہ رضی اللہ عنہا، صہیب رضی اللہ عنہ، بازینے ات۔ یا ابوبکر صدیق رضی اللہ عنہ، اولی اسلام قبول کنوکانے، گوشا نرم بو، کشش بدار پرش۔ آئی کہ تئی تابعداری ءَ کننت و ایمان کننت، گڑا آیاں وتا نرم بدار۔ یعنی آیانی سرا مہربانی بکن، یعنی عرض و فریادی گوش بدار، کاریا آت کنے، یعنی کاریا بیا، ادرا کاینت۔ واخفض جناحك لمن اتبعك من المؤمنين فإن عصوك۔ اے تمام حجت و دلیل ترا دیگ بوتگاں، ترا رستگاں۔ اے تمام حجتانی گندگا و انگت اگر تئی نافرمانی اش کرت، ترا پہ رسول و پیغمبر جہتا نہ منتش، فقل، تو ہم جار و بادشاہی بگوش، انی بریء مما تعملون۔ گڑا آ کار و کارپدی کہ شمیگی، من ہم چہ آیاں وتا یک کر کرت۔ من بری، بری الذمہ، بیزار و دور، دور دور ساہت چہ شرکا، کفرا، چہ ظلماں کہ شما اش کن، گون نہ ہوں گوں شما۔ شمئے ہمراہ نہ ہوں۔ اللہ، فقل انی بریء مما تعملون۔ جناب پیغمبر، زانت تو ایوک ئے؟ اللہ رسول وترا ہچ بہ ایوک قرار نہ دات۔ اللہ رب العزت، ما ودعك ربك وما قلى۔ ہمیشہ، ما ودعك ربك، نہ ترا تئی ربا یلہ داتا و نہ چہ تو ناراض۔ ہچ نی چہ ایشاں۔ تئی پیغمبر، تئی امت پیغمبر، چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم رند ابوبکر صدیق، وقتی کہ اے امت قسمت مہار دستا کن، وقتی کہ سیدنا فاروق اعظم، سیدنا عثمان ذی النورین، سیدنا علی، سیدنا معاویہ، حضرات صحابہ کرام، خلفاء، رندی اہل اللہ، صالحین، فاتحین، مجاہدین فی سبیل اللہ، پہ کلینا اے پیغام جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندگیری ءَ کہ شما رسول رند روک ئے، شما رسول راہ روک ئے، گڑا اے پہ کلاں پیغام ہے، توکل علی العزیز۔ تئی پیغمبر زوراکیں ذات سرا توکل کن، و تئی رند تئی کار کنوک ہم باید ہما ذات سرا توکل و بیسہ بکننت۔ یعنی توکل ببی اللہ ذات سرا، گڑا پچارنت بارے۔ الاسلام یعلو۔ دنیا چیر ببیت شر و سر ببیت شر۔ آس ببیت شر و آپ ببیت شر۔ اسلام سر بلندے۔ کلمت اللہ ہی العلیا۔ الا ان کلمت اللہ ہی العلیا۔ اللہ کلمہ برز و بلندے۔ اسرائیل تہا ہم اللہ کبریائے توار چست بیت، لا الہ الا اللہ۔ شما دیست کہ کلپ کہ یک برے گردگا ات کہ یک ہندوئیں سیاسی، زالبولیں سیاسی رہشونے اذان ء ترجمہ ء کن پہ مردماں۔ چی شما مسلمانان واپینت کنے، شما مسلمانان تنبیہ کرت کنے، اے ہبراں لا الہ الا اللہ معنی زانے۔ اشہد ان محمد رسول اللہ معنی زانے، حی علی الصلاح، حی علی الفلاح معنی زانے، معنی کنت و داں مجمع آرا۔ اللہ اکبر۔ توکل علی العزیز، توکل کن ہما ذات سرا کہ ہمیشہ زوراکیں و زورمندیں۔ ای زور تا کمی ہچبر نہ۔ آ نزور نہ بیت و کسی ہمراہ کہ آ ببیت، آ ہم نزور نہ بیت۔